ٻيو نمبر ايندو ان کي 500، جيڪو ٽيون نمبر ايندو ان کي 200، جيڪو آخري ايندو ان کي. رحيم شروع ڪريان ٿو رب جي نالي سان. اڄ حسين شاهه ڪاظمي جو اڄ ميلو، اڄ پهرين ڌمال، جنهن ۾ اتر ۽ لاڙ جا ملهه. ٻيڙو مل، هاڻ ڪارو نانگ وري ڏس ڪارو نانگ اهو. ڀٽون مل، ڀٽون ۽ ڪارو نانگ. ۽ جبل مل، منٺار شيدي ۽ سونٽو. پاسي ۾ وري هيٺ سٿڻ وارو ڪانڊيرو آ. ماشاءالله. اهو گوڙو مل. هل ڀڻا مکڻ حلال ڪر مکڻ حلال ڪر گوڙو هاڻ. آئون گذارش ڪندس مل جبل کي ۽ مل گوڙوء کي. اٿي گوڙوء. هل گوڙو ڏي اڄ جبل کي ڪلهو، هل گوڙو اڄ ڏي جبل کي ڪلهو. گهڻا ڏينهن ڀاڙين جا اٺ ڪاهيا اٿئي. لڳي تاڙيون. هاڻ آئون گذارش ڪندس تمام سهڻو ۽ بهترين مل، صاف مل ۽ هاڻ گذارش ڪريان ٿو انهي کي اچي اچي مل پهلوانن کي هٿ وجهرائي. مل ۾ سٽجي پيو آهي انهي ڪري مل وڙهڻ ڇڏي ويو آهي. لڳي تاڙي. مکڻ حلال ڪر گوڙو مل، گهڻا ڏينهن ٽٽ ڏنا اٿئي ماڻهن جي اڳيان. سڀ شوقين مل وا ڏسن. سخت مقابلو آ. ۽ گوڙو ٻاڪرو کير تي وڏو ٿيو ۽ هاڻ آئون گذارش ڪندس سڀين پهلوانن کي پنهنجي سندرا ڪن ۽ هاڻ گوڙو مل جو مقابلو ٿيندو جبل مل. گوڙو مل پوري سنڌ جو مشهور مل گنجو آ، گنج تي وار اٿس ڪونه کري جو پٽ گهڙيو پيو آ. هٿ هٿ پڄي آ مل پهلوان. هل گوڙو اڄ مکڻ کير حلال ڪر. هٽ پري جبل، توسان ڪير وڙهندو؟ آئون انهيء نانگ سان وڙهندس، انهيء نانگ سان، انهيء نانگ سان وڙهندس آئون، توسان ڪير وڙهندو جبل؟ تالا نثار، کڻي تون ٿو چئين، وڙهانس ٿو، پر هي جبل کڄندو ڪنهن کان؟ نه تنهنجا ڳاها آهين، ماها کير پيتل آهن، اسان جو ٻڪرين تي گذارو. چيلهيون ٿوري ڀڄائڻيون آهن، توکان آئون ڪونه وڙهندس، انهيء نانگ سان ملهه وڙهندس. استاد، تو تان سر باز رهه. يار، گوڙو، پهلوان، ڏاهو، ماڻهو نه کلا. پر منهنجي دل نٿي ٻولي، هي جبل کڄندو. اڙي گهوڙا ڙي گهوڙا ڙي گهوڙا ڙي ايترو نه ڦراء جبل هٿ گڏ استاد ڀڄيا ڙي استاد ڀڄيا ڙي استاد چڪر ويا اٿن استاد ڀڄيا هٿ نه گڏرا استاد ڀڄيا هٿ نه گڏرا ظالم چڪر ڏئي ڇڏيا. هوشياري هوشياري وٺ گنجا آيو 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 گنجو ويو گنجو ويو گنجو ويو اهو وارو پٽيو اٿس. استاد ڀلا بي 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 آئون مٿي چڙهي ويس هلي ڙي. جبل يار ڳالهه ٻڌ گش نه ڪجين گهڻي 500 رپيا آئون ڏيندس انعام ڏي مهرباني ڪجين گش نه ڪجين اهي 500 کڻي توکي آئون ڏئي ڏيندس انعام وارا کڻي 500 رپيا توکي ڏئي ڏيندس. هوشياري هوشياري وٺ گنجا آيو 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 گنجو ويو گنجو ويو گنجو ويو اهو وارو پٽيو اٿس يا الله سائين گنجي کي بچائجان وري مٿي وري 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 ٻيو گنجو گنجو وري انگڙو اندريون هنيو اٿس اڃا گنجو چڙهي ويهي رهيو آهي وري پٽيو اٿس. نه ته سائين مون کي وڻ سمجهيو اٿئي يا يڪو چليو ويٺو آهين. لاڙي اڙي بچي زلي ري. مري هين. بچي ويو ڇڏا ڇڏا گنجا ڇڏا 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 وري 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 يا الله تون گنجي کي بچائي يا بچائي يا اڙي بڻا بابا گنجو جهڙو جهڙو ٻاڪرو پر مري ويو بس بس. اڙي ڇورا وڌيا. گوڙو پهلواني ڦوس ڦري وئي آ. جلدي کڻي آ پاڻي. هٿ هٿ پڄيا مل پهلوان منٺار شيدي ۽ ٻيڙو مل ۽ منٺار شيدي مل هٿ پڄيا سخت مقابلو ٻيڙو ٻيڙو انگڙا به هڻي منٺار بچي ويو منٺار انگڙا هڻي ويو ٻيڙو بچي ويو سخت مقابلو آيو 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 منٺار ويو الله الله اڪبر جهڙو گاڏي تان بسترو ڪري پيو. بجيا، ٻانگو، ٻانگو ۽ ڪارو نانگ. استاد تمام ڀلو جيڪو هٿ هڻائي پيو، ان ڪري ملهه ڇڏي ويو آهي. هاڻ هٿ بجيا آهن. تمام شوقينن کي گذارش هي آهي ملهه اکيون کولي ڏسن. آيو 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 ڦيرائي پيو. ٻانگو ڦيرائي ڦيرائي ائين جو ڦيرائي ته ڦيرائي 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 ائين هڻندو ڄڻ هڻي ڇڏيائين. بچ بچ نانگ آيو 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 بچ بچ نانگ ٻانگو ٻانگو چلو پيو ڏئي وري بچي ويو ڪارو نانگ ڪارو نانگ بچي ويو ڦيرائي ويو ٻانگو هاڻ وري ٻانگو مل نانگڙو آيو ته الله تون خير ڪجا الله تون خير اڙي ڀيڻا نانگ مان نوڙي ٿي ويو. ٻانگو مل ماري ويو نچي پيو ٿو. مل جو قدر ڪيو وڃجي. سڀني دوستن کي گذارش انب مل مل سونٽو ۽ مل ڪانڊيرو. ڪانڊيري کي هڻي ڇاڻي ڇڏيندو. اکڙيا ٻيڙا، گڍين جو ڪيڙا، قدرتي ڏات ملي آهي مون کي، اڄ تنهنجا آئون وائسر ڦرائي ڇڏيندس. ڇا ٿيو اٿئي، رات زال پيتي اٿئي ڇا؟ مل وڙ سڌو ٿي، پهلوان ته ڪيڏو ڀلو آهين، آيو آيو آيو. اڙي بيهه ته سهي پيٽ. کلائي هڻ کلائي هڻ رک علي تي مولا علي پهلوان يا بنا پار نه ٿي پار نه ٿي هٿاڻا بابا هٿاڻا مل پهلوان گذاريو هٿاڻا هلا ڪئي مري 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 هلا ڪئي مري مري مل پهلوان هيرو مل ۽ گوڙو مل تمام سخت مقابلو ماڻهو جي کلا جي هوشيار ٿي هوشيار ٿي لڳي تاڙي آيو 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 گنجا ايس پي او ڪيس ڪڍيو يا اڃا تائين ڪڍي ويو ڪيس؟ اي گنجا مل ويندي يا خالي رو ڪيس ويو ڪڍي؟ گنجا اي اکر اکر گدي ہے تو ڪيس ڪڍي نه ته بولت اٺ کان تيرا منهنجا ڪيا آهن يا گدي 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 الله کي ماريو گوڙو لڳ لڳي نعرو لڳي نعرو لڳي نعرو ابا اهو گوڙو نچي ويو ۽ هاڻ گوڙو جو قدر ڪيو وڃجي. ۽ گوڙو مل قدر ڪيو وڃي. بابا لوڊار کان پڇو ان کان پڇو ڇا مسئلو. واقعي گجي گجي ٽٽ ڏني ۽ وري گدي ڪري ڀڳو ٻاهي ۾ وري به مون هن کي هڪليون ڏئي وڙهايو. مل گجي ڪئي آ مل گجي جي آ. گجي جي آ بابا فتوا نه ڏني پر گدي ته ڪئي آ نه بابا. گدي ڪئي آ. پلان ٿيندو. پلان ٿيندو. نيو چپل مل ايندو تو سان پلان ٿيندو. سڀاڻي ميلي ڌمال. هلو هلو هن ميلي جي طرفان اسان هڪڙو اعلان پيا ڏيون هن پنهنجي مائيڪ واري جي طرفان هن سائين وڏي اسان جي مهرباني وڏي وڏي مهرباني هن کي اسان گهرايو ۽ هن پنهنجو هتي خطاب ڪيو اسان جا نالا بالا اسٽيج تي اچي پنهنجو خطاب ڪيائين جنهن ۾ توهان کي پڄي ته هن کي ٿورو گهڻو انعام انعام مليو وڃي هن ڀلا ڀلا ميلا مچرايا آهن ڀلا ڀلا ميلا ڪرايا آهن ٻيو ته ادا اسان جو انب شيخ ميلي جو اڳواڻ حسين شاهه بادشاهي گهوٽ پهرين ڌمال ۾ فقير کي انب شيخ ميلي جو اڳواڻ ڏئي رهيو آهي. بڙي واري کي ڏئي رهيو آهي. لڳي تاڙي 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 لڳي وڃي.